56 مینگو فیسٹیول جو کہ میرپور خاص ءَ برجاہ ایں، ایشی ءِ توکا اسپیشل ہبر ایش کہ یک سائیکل ریس بوتا، ایشی ءِ توکا جنک اور بچکانا حصہ زرتا۔ منی نام استے شمس النساء ایں، جو ما کراچی توکا تعلق کنی اور ادا استیں مزنیں فیسٹیول ایں جو من ادا میرپور خاص ءَ اتگوں، فرسٹ ٹائم ما ادا اتگوں اور ریس توکا جوائن کرتا۔ پہلا بھی ما ریس کرتا، لیکن ادا کراچی توکا پوزیشن حاصل کرتا۔ ادا فرسٹ ٹائم لائف توکا اتگوں اور ماشاءاللہ میں سیکنڈ، تھرڈ پوزیشن حاصل کنا اور دگہ جو چکاں، جو گرلساں، جو ڈنا درت کرت نہ کنا اور جو جیسے کہ پیرنٹس جو سپورٹ نہ کنا، آئینا ہمیں دیگ لوٹی کہ وتی جنکانا سپورٹ بکنے، زیادہ سپورٹ بکنے، آئینا دیما روگا اجازت بدیے اور جنکانا ہمیں گوشگ لوٹی وتی ہمتانی گوما دیما در بے اور ہر چیز شما پسند وتی خواہشاں پورا بکنے۔ منی نام حبیبہ اللہ داد ایں اور ما کراچی ءَ چہ اتکگاں میرپور خاص ءَ اور ادا اتکگاں مینگو فیسٹیول ءَ چکانی گوما وتی ءَ۔ ادا سائیکل ریس ءَ اتکگیں ما، کراچی ءَ چہ ادا ما اتکگیں اور ماشاءاللہ منی چکاں تقریباً فرسٹ، سیکنڈ، تھرڈ پوزیشن ءِ توکا منی جو چکاں ما اینا جو ٹرین کتا، آ ماشاءاللہ پوزیشن ءِ توکا اتکگیں۔ اے چکانی گوما تقریباً منا 7 سال بئی، ما اے چکانی گوما ہر سنڈے ءَ یعنی ہر اتوار ءِ روچا ما اشانی گوما در کایاں، اشانا ٹرین کناں، اشانی گوما کافی ما محنت، یعنی کافی محنت ما کتا اور مرچی منا محنت ءِ پھل ملتا۔ منی چک ماشاءاللہ نیشنل، انٹرنیشنل توکا بھی اشاں لیب کتا اور پوزیشن توکا بھی اتکگاں اور جیسے ما وتی ایریا توکا انچو چوشے کسانے مزنے ریس ما کنائینے۔ آئی علاوہ ما انٹرنیشنل جو گرلز ڈے بھئی باقی انچی چی پروگرام بیاں تو ماشاءاللہ منی چکاں یعنی کافی جگہ ریس کتا اور کافی جگہ ان توکا پوزیشن بھی حاصل کتا۔ من ہمایانا اے پیغام دی، ما خاص طور پر ما وت لیاری توکا نشتگاں، میں لیاری توکا اے چیز را اسپورٹ تو ماشاءاللہ را باز دیما سمجھاں، مگر جنکیں چک واسطہ اسپورٹ ءَ باز یعنی عیب سمجھاں۔ تو من آ مات پتانا اے گوشاں کہ شما جو استے وتی چکانا دیما بیارے، چیا کہ مئے بلوچ بھی دیما بیتے۔ بلوچ صرف ہر چیز توکا ما لوٹاں کہ اسپورٹ توکا بھی بہتر، بلوچانی جنک بھی دیما بیائے۔ منی نام محمد عرفان ایں، ما کراچی ڈسٹرکٹ ویسٹ ءَ چہ اتکگاں، میرپور خاص۔ چہ پہلا پاکستان توکا من یک قومی پلیئر آں، پاکستان قوم ءِ، اور مرچی میرپور خاص ءَ جو عام فیسٹیول طور پر جو پروگرام منعقد بیتا، ایر کنگ بیتا، من آئی توکا ٹنڈو الہیار بائی پاس ءَ چہ میرپور خاص تک پروگرام ءَ حصہ زرتگیں اور ما آئی توکا فرسٹ پوزیشن حاصل کتا، منا باز شر لگے اور ما شکریہ ادا کناں میرپور خاص ءِ ڈی سی ءِ اور کمشنر ءِ جو آیاں مارا اے پروگرام ءَ چہ انوائٹ کتا۔ ما وتی درو پاکستان قوم ءِ نوجوان اور بلوچ قوم ءِ نوجواناں اے پیغام دیگ لوٹاں، اے گوشگ لوٹاں کہ شما انچو وتی زندگی ءِ توکا اسپورٹ ایکٹیویٹی بیارتاں، آئی ءِ توکا کوئی بھی فیلڈ ءَ شما روے، باز لگن ءِ توکا دل لگین ءَ، آئی ءِ توکا محنت بکنے، انشاءاللہ یک روچے کہ شما بھی کامیاب بیتاں۔ اے سائیکل ریس ءِ توکا 13 جو استا لیڈیز چک بوتگا اور 23 ءِ قدا بچک بوتگا۔ ہبر ایشے کہ بچک جو استا آ ٹنڈو الہیار ءَ چہ میرپور خاص ٹول تک بوتگا اور جنلوک جو بوتگا ٹول ءَ چہ لے کے میرپور خاص شہر ءِ توکا اشانی ریس برجا بوتا۔ کیمرہ مین حسنین رضا ءِ ہمراہی ءَ اسلم بلوچ، وش نیوز، میرپور خاص۔